3 ایکڑ ایں لائن تے، تے او ویندے اتھوں گھن تے اتلے تک، اور ٻی اڳی تے جیکی ݙکھیندو سارے دوست کٹھے ویندے پن۔ مارے ہک، ݙو، ترے، چار، پنج زمین اڳی تے، او اساں ݙکھیندو بھئی 3 ایکڑ پچھتے تھی ڳئے، باقی 4 ایکڑ، 3 ایکڑ جیکی اڳی تے۔ تے ݙیکھدوں اڳی تے اللہ خیر کرسے، گھݨی ملدی ہے اڳی تے، گھݨی نہیں ملدی۔ تاں ہݨ تھک کے وݙے پیوں، تاں گرمی بہت زیادہ ہے۔ تے کیونکہ اساں دکان تے ٻہݨ والے 24 گھنٹے اساں اڄ، گرمی زیادہ ہے، 3 ایکڑ پچھتے او ݙیکھ ڳیوں، 4 ایکڑ اڳی تے اوہا ݙیکھݨ ویندے پیوں۔ تاں سفر زیادہ ہے، کیونکہ میں موٹر سائیکل تے آیا، موٹر سائیکل کوں پچھتے کھڑائے سے اڄ تک، تے اڳی تے پیدل اساں کوں آوݨا پئے ڳئے۔ تاں اڳی تے پیدل جیڑھا اے دوست اڳی تے ویندے پن، اے تے میں ڄل کے ݙکھیندا کہ بھائی کتھاں کھڑے سے، موٹر سائیکل کتھاں کھڑے سے، کیونکہ انہاں دا کم ہے نا جتھاں یا کہ اتھیں کھڑا ݙیو۔ تے اے اتھاں اساں موٹر سائیکل کھڑائی سے۔ ہݨ اساں اڳی تے سفر کتلا کرݨے، او اساں کوں ݙکھیندا بھئی سفر اڳی تے گھݨا کرݨے، کیونکہ اے اتھاں 3 ایکڑ اتھاں ݙیکھݨی زمین، اے زمین اتھوں گھن تے او ویندے اڳی تے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں عبدالمناف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عبدالمنان ولاگ۔ تاں امید کریندا سارے دوست خیر خیریت نال ہوسن۔ تاں جیڑھی بارش آئی ہے، موسم تساں چیک کر سڳدو۔ رات اتنی بارش آئی ہے، کل ماڑی طبیعت وی خراب ہئی۔ اوں توں بعد جیویں میں ستا نا، اتوں بارش آ ڳئی، ولا جگا ݙتے سے، ولا جے کنا سارے رات نوں زیادہ اچانک خراب تھی ڳئی۔ تاں میں کہیا اللہ خیر کرسے۔ ہݨ پیاری جئی ویڈیو سٹارٹ کرنے، سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں جیں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ تاں اڄ دی مزیدار کرنے ویڈیو شروع۔ تاں ہݨ ڄلدے پئے ہیں دکان تے، چوک تے ماحول پیارا بݨیا کھڑے، وی آئی پی۔ تاں ہݨ ڄلدے ہیں دکان تے، جیڑھا ماحول سے تساں ساری ڈیٹیل شیئر۔ تاں سنگت، ہک گڈ نیوز ہے۔ گڈ نیوز کیڑھی ہو، میں تساں کوں اتھیں ڄل تے ݙسیندا پیا کیڑھی گڈ نیوز ہے۔ تاں میں ہݨ ویندا پیا اتھوں، تاں اڳتے اساں وستی ہے تھوڑی جئی، کچا وی ہے، تھوڑا جیہا وستی گاؤں ہے ہک چھوٹا جیہا، میں اتھیں ویندا پیا۔ تے اے او گاؤں ہے، اے جیڑھی ہے نا بالکل ہریالی ہریالی ہے۔ اتھیں نال تھوڑا جیہا کم ہے، بندے کوں فون کیتے آ ویندن، جیویں آمدن، اساں ترے بندے اوہے جیڑھے آمدن ولا جیڑھی روٹین اساں ساری ڈیٹیل ݙسیندا بھئی کیا مسئلہ ہے کیا نہیں۔ تاں اوہے بندے پُچھ سڳے اساں موٹر سائیکل اتھاں کھڑائے سے، کیونکہ اساں موٹر سائیکل تے پیدل ونڄاں، سارا کم پیدل دا ہے۔ اتھوں 3 ایکڑ اساں زمین ݙٹھی ہے تے زمین گھݨی ہے، میں آپ میں کہ اتھاں 3 ایکڑ اتھاں ہی ہے، تے ول اڳی تے ٻی جیڑھی او اساں ݙکھیندوں۔ تاں ٻی اڳی تے تھولی اساں او ویندے پیوں ݙیکھݨ واسطے۔ تے اوہا کیڑھی ہے، اے زمین ہے 3 ایکڑ، اڳی تے ٻی ݙیکھوں تے کتنی ملدی ہے، 4 ملدی ہے، 5 ملدی ہے، جیکی زمین ملی اڄ اساں گھنݨی ہے۔ اڄ ہر حال اچ زمین گھنݨ اچ میں آیا۔ رستہ چیک کرو، زمین ݙکھی کاتے وٹھی آیا ہوئے، ماں کے تو دکان کو رولݨ واسطے نہ وٹھی آیا۔ بندے سندھی ہن، کیونکہ میں علاقہ ݙیکھنے، ویران جگہ ݙیکھنے، میں کہیا کہ رولݨا تاں نہیں ہے۔ تے اے بندے سارے ہن، ہک، ݙو، ترے، چار، تے سارے میں کہیا اتھے ڄلو، اس اڳے جیڑھا کم اس سمجھ۔ تاں 3 ایکڑ اوݙے ݙیکھ آئے، 4 ایکڑ اوݙے ݙیکھݨی ہے، اساں ݙیکھݨ ویندے پیوں۔ تاں 3 ایکڑ اساں پچھتے ݙیکھ آئے اوݙے۔ تاں ݙیکھدے پیوں، ڄلدے پیوں کیتے سارے، سارے بندے اڳوں ہن تے میں انہاں دے پچھوں پچھوں ودا۔ تاں تھک زیادہ پیاں، کیونکہ سفر ٻہوں زیادہ کیتے، 3 گھنٹے دا سفر کیتے پیدل پیدل۔ تاں اڳی تے ٻیا پھر سفر کرݨے تے 3 ایکڑ 4 ایکڑ ٻی ݙیکھݨی، او پڳے کون سی اتھے میں۔ جیویں پڄداں تساں ساری ڈیٹیل شیئر، ویڈیو کوں سکپ نہیں کرݨی، ویڈیو پوری ݙیکھݨی ہے، کیونکہ ماحول چس آندا پئے، گھمݨ وی چس آندی پئی ہے۔ تاں ہݨ تھک وی پیوں، اے سارے بندے، کیونکہ اے ہلکے ہن، اے چیز دے نا، اے سارا ݙینہہ اتھے گھمدے رہندے، پھردے رہندے۔ میں دکان تے ٻہݨ والا بندہ، تیکوں پتہ ہے ولا میں اتھاں پہلی جگہ۔ تاں 3 ایکڑ اے جیڑھی ݙٹھی ہے میں، 4 ایکڑ او ویندے دھر تک۔ تاں اے زمین ساری ٹوٹلی تھی ڳئی۔ تاں 3 ایکڑ اوݙے ݙیکھیا سے، 4 ایکڑ اے اتھوں تک اساں گندم راہوݨی ہے، کیونکہ کھاوݨ دا داݨا سارا سالانہ بݨ ویندا۔ تاں ویڈیو۔